واپس ڪري نه ته منهنجي ڪرائي مان ڪٽيندي. هيڏو وڏو ٽيم ٿيو آهي هيڏي وڏي جماعت منهنجي لاء ته بروهي ويچارا ٻاهر نڪري آيا ۽ اڳيان پيا چون جهل ته بس هئي. توهان ويهو بيهڻ لاء مان ئي کوڙ الحمد لله الحمد لله الذي خلق الانسان وعلمه البيان والصلاة والسلام على سيد الانس والجان اما بعد بسم الله الرحمن الرحيم انا نحن نزلنا الذكر وانا له لحافظون صدق الله العلي العظيم وقال عليه الصلاة والسلام انا دار العلم ابو بکر اساسها عمر جدارها عثمان سقفها وعلي بابها وقال عليه الصلاة والسلام تبركت بالقرآن فإنه كلام الله وخرج منه وقال الله تعالى في شان حبيبه الكريم إن الله وملائكته يصلون على النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سڀ ساٿي بآواز بلند مدني سرڪار تي درود شريف پڙهو اللهم صل علي اسم محمد جسم محمد روح محمد بلد محمد سڀ چئو سبحان محمد جا عاشق ڏاڍيان جا هو سرمد سرمدن امتن مدتن جدتن قدتن مڪتن مدينه عاشق رسول ڏاڍيان چئو جيڪو ڏاڍيان سبحان الله چوندو هن سال مديني ويندو گهڻو ڪري ته مون سان گڏ هلندو پر ٽڪيٽ پاڻ ڀريندو. ساريون لتين ڊيري وارن جون لٿيون منهنجون ٿورو ئي لٿيون. پروهي چوندا توکي به وٺي هلنداسين. پئسي وارا مديني نه ويندا اٿو. رتي وارا پئسي وارا دبئي، شارجا، لنڊن، آمريڪا. مديني اهي ويندا جن جي قسمت ڀلي هجي. گورو ڇا مديني جا عاشق ٻئي ته مراد ڪري جا. ٻئي ته ٻئي ته. ڪڏهن حاجي مون کي چوندا محمد جو اهو گهر ٿو. دعا ڪيو مديني هلون. جنهن هوٽل تي پنهنجي رهائش هجي. صبح جو اتئون نڪرون پوء ماڻهن کان پڇون ته مسجد نبيء ڏي ڪهڙو رستو ويندو. پوء ماڻهو جيڪو جواب ڏين اهو شاعر نقل ڪيو آ چئي ٿو ڪڏهن حاجي مون کي چوندا محمد جو اهو گهر ٿئي. هاء ڪڏهن حاجي مون کي چوندا محمد جو اهو گهر ٿئي. اها مسجد مديني جي اهو محبوب جو گهر ٿئي. ثم سجد ثم عرج الي السماء الاول والثانيه والثالثه والرابعه والخامسه والسادسه والسابعه الي سدرة المنتهى فيقول الله تعالي تقدم يا رسول الله تقدم يا رسول الله تقدم يا رسول الله عاشق رسول ڏاڏيا جا هتائي ٿو چئي چنڊ چوڏهينء رات جا مان ته آيو ئي ڀٽائيء جي درگاهه تان آهيان. مون کي نٿا سڃاڻو جا سيٺ ساڳو آ ڪي سنگ مٽيا. پھريون ھن جو ڪارو جبو ڏٺو آ ته پريشان ٿي ويس. مان ڀائي گھڻو ڪندم جيڪي تڪڙ آ ڀلي ھليو وڃي. ڇو ته مان ھنن جو پروڪو قرضي آ پھريون ھن کي وياج سميت پھريون ئي وياج ته معاف ڪندا نه. پھريون ئي پڪا مسلمان ھن وياج وٺ. الله اڄ يار رتي ديري وارن ٿڪل آهي ڇا مان ته جو سيء آهي سڀ ڀڄي ويا هوندا. وڃو ئي نه ٿا گهر ڀلا گوليء جو آرڊر ڪنا تون لڳي ويو نه ڪنا. ڪلهه ٽيون ڏينهن رات تهان جي لاڙڪاڻي جي ايس پيء منهنجي مچ ڪچهري رکي. پر هيڏي خلق ايس پيء جي مچ ڪچهري ۾ به نه هئي. الله هي سيل ٿيڻ وارن اڌ ته مون کي انڌو ڪري ڇڏيو. ڀٽائي ٿو چئي، چنڊ چوڏهينء رات جا، تون سئين سئين ڪرين سينگار، پر پهچين نه پرينء کي توڙي حيلا ڪرين هزار، تنهنجي سڀ ڄمار منهنجي دلبر جو دم هڪڙو. چنڊ تنهنجي ذات، پاڙيان نه پرينء سان، تون اڇو منجهه رات، منهنجو محمد سدائين سوجهرو. چنڊ چوانء سچ. چئي ٿو چئي چنڊ کي سچ ڪاوڙجي نه ته سچ چوانء سچ ڏکيو آ باقي ته ڪو سچ چئي ناسور ٿي ويندو. سچ ڏکيو آ خدا. رمضان ۾ ته ملن کي سچ چئو. رمضان ۾ مسجد جي در تي اسان ملن جي پوليس چونڪي لڳل هوندي آ. پوليس وارا گاڏيون چيڪ ڪندا آهن اسان مانيون چيڪ ڪندا آهيون. چوندو اٿئي مڇي هل ڪمري ۾. چوندو اٿئي واڱڻ رک هتي. واڱڻ بروهي کائن مڇي تون کاء. رهي ٿو جي ڪڏهن اڀري سنهڙو، ڪڏهن اڀري ڳچ، جي منهن ۾ مڙئي مچ، پر تو ۾ ناهي پيشاني پرين جي. هاڻي جيڪو بيت ٿو پڙهان نه اهو ڀٽائيء محبوب جي ميلاد تي چيو آ. سبحان الله جو ته بولس. ميلاد لفظ جي معنيٰ آهي ڄمڻ. ميلاد معنيٰ ڄمڻ. اسم مصدر آ، سر ته ڪونه ڪري آيو. اسان جا ملا جو ميلاد جو لفظ ٿا ٻڌن ته بلڊ پريشر چئي سي کان بابا اهو لفظ اسان جو آ هنن چورايو آ اهو لفظ اسان جو اسان جا جو نبي ڄائو آ آيو آ. ڀٽائي ٿو چئي کڻي نيڻ خمار مان. هيء لطيف جي منظر ڪشي جڏهن ٻار ڄمندو آ نه اوچتو اک پٽيندو آ. ڀٽائي ٿو چئي محبوبن جي ميلاد ٿي سنجن پنهنجون نوراني اکڙيون مبارڪ جو کوليون سج ته شرمسار پر چنڊ کي به لڪڻ جي جاء نه پئي ملي. کڻي نيڻ خمار مان جا ڪيائين ناب نظر سورج شاخون جهڪيون ڪيون، اوماڻو قمر، تارا، ڪتيون، تائب ٿيا، ديکيندي دلبر، پر جهڪو ٿيو جوهر، جانب جي ته جمال سان. سيد جو ڪامل ڪربلا، ڪربلا ۾ آجا نماز ۾ ڪامل، سخا ۾ ڪامل، تبليغ ۾ ڪامل، رت تي روانا، علي جي اولاد محمد جي دين ۾ ڪامل آهي. ڏاڏيان چئو علي علي آ چئو علي علي آ چئو علي علي آ اسان کان نفرت نه ڪر ڀلي آ هيڏي به حيدر علي علي ڪامل هاليجي وارا ڪامل امروٽ وارا ڪامل ٻير شريف وارا ڪامل تبليغ وارا ڪامل ڀانڊي قبي وارا ڪامل خدا نعري تڪبير شان مصطفيٰ جمعيت علماء اسلام نعري تڪبير. خدا جو قسم جمعيت وارا ڪامل ڪامل ماڻهن کي رب سان ملائيندا آهن ۽ عامل ماڻهن کي ماڻهن سان ملائيندا آهن. 500 کڻي ۽ ڪم ڪري ڏي پڪو. پاڻ وڌي ٿو سٺو کائيندو هن کي ڪم ڪري ڏي پڪو. وڃو سکر وڃو حيدرآباد وڃو ڪراچي فٽ پاٿ تي ويٺا آهن هٿ ڏيکار تنهنجي قسمت ۾ ڇا لکيل نه ڏيکاريندا ڪيو ڪنهن کي هٿ قسمت جي خبر نه ملي کي آ نه مولوي کي نه ذاڪر کي نه زمان کي نه چپي کي نه ڪتي کي رتي والا قسمت جي خبر ان رب کي آ جنهن ڪائنات پيدا ڪئي. سڄي خبر ڪنهن کي آ؟ الله کي. چچ ڇا ٿو چئي؟ سائينء کي سڄي خبر. سائينء کان پڇ چوڻس ٻوڙ ڇا جو چاڙهيو آ؟ قرآن ڇا ٿو چئي؟ سبحان الله چئو ته قرآن پڙهان. قرآن ٿو چئي الا يعلم من خلق. تنهنجو اعتبار ٿو پڙهان. سڄي خبر ان کي آ جنهن توهان کي پيدا ڪيو آ. بيشڪ. نه ڏيکاريندا ڪيو ڇورو ڪنهن کي هٿ. در تي فقير پنڻ آيو آ اسان وارا ڇورا فقير هٿ ڏس فلاڻي ڇوڪري ملندي اسي لوٽ موڪلي موڪلي پڻس کي پنڻ ڪهڙو ڪري. توهان اگر سوچيو ته زرداري کي ڏني ڀاڳي کي پني ڏني ملندي. ڪامل ڪربلا آيا اڄ امير لا بچائي ڇا ٿو چئي واهي ڪاندا حبيب سين محمد جا يار محمد سان بدر ۾ گڏ احد ۾ گڏ خندق ۾ گڏ حنين ۾ گڏ غار ۾ گڏ قيامت تائين مزار ۾ محمد جي ڀاڪر ۾ گڏ ستا پيا اٿس صحابه جا نوڪر ٻئي هٿ بلند ڪري چئو ٻئي هٿ ٻئي هٿ سبحان الله. قرآن چئي ٿو گڏ ها، نبي چئي ٿو گڏ ها، ڀٽائي چئي ٿو گڏ ها. پوري تاريخ پڙهي آ ڀڄي ويا ها ٻنهي ڏٺا ڀڄي ويا وڃو رتي ديري جا. توار ويار ٿورو ئي اسين لوڊ نه موکيم ته ٻوٿ ڦريو پيو او محمد جا يار خدا جو قسم آ اڄ به روزي ۾ ڀاڪر ۾ گڏ ستا ٿا. نعرہ تڪبير شان ابوبڪر صديق شان حضرت عمر فاروق شان صحابه. واهي ڪاندا حبيب سين محب مٺا منڇار صديق صادق صدق جو سردار سردار عمر عدالت اڳرو عثمان عزت جا قادر پنهنجي قدرت سان ڪيا ها علي سان اقرار پر زمردي جنسار حسن مير حسين شاهه عبداللطيف ڀٽائي رحمة الله عليه جي درگاهه تان تمام لنبو چوڙو سفر ڪري ڊاڪٽر علي گل گوپانگ صاحب جي معرفت قاري گل بهار صاحب جي خصوصي دعوت تي جامع اشرفيه رتو ديرو جي اندر رسالي فضيلت جي عنوان سان هي ديني تبليغي اصلاحي پروگرام جنهن ۾ ڪافي بزرگن جا بيانات ٿيا آهن تصوير خالق، انداز خالق، للڪار خالق، ڀائو طارق خالد محمود سومرو صاحب، مولانا صبغت الله جوڳي صاحب ٻيا مقامي علماء ڪرام جا آخري بيان آهي ۽ دعا آهي. سيء به ڏاڍو آ. ماشاءالله ههڙي سيء ۾ هيڏي جماعت عاشقن کي سيء ڇا ڪندو ڀٽائي ٿو چئي ساوڻ ڪهڙي سڀ ڪا پر هيء سرهي سياري. ڀٽائي ٿو چئي اونهاري ۾ ته سڀ وينجهن ٿا سياري ۾ رهي توهان به سياري ۾ گهٽ وينجهندا آهيو سيء ڏاڍو آ سيء ڏاڍو آ ته پوء رات ڇو اچي. ناپاڪ اٿي زمين تي نه گهمو، هيء زمين رڙيون ٿي ڪري. الله ٿو چئي قرآن ۾ ٻن ماڻهن سان منهنجو ڏاڍو پيار آهي، ٻه، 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 ٻه ماڻهو الله کي ڏاڍا پيار. ان الله يحب التوابين. هڪ توبه ڪرڻ وارو الله کي ڏاڍو پيارو آهي. اسان جو رتي جي واري کي چوندا نه توبه ڪيو ته ماڻهو سمجها توبه ڪا پلال جي چالي ڀري آ. توبه ڪا شاخ جي کاٽي آ. توبه هڪڙو لفظ آ رتي جي وارو دل تان کڻي زبان تي آڻو آ. الله اڄ ڇڏ وري نه ڪندس. خدا جو قسم توبه هي آهي پڇو آهي. اڙي الله! اڄ ڇڏ، وري نه ڪندس. ۽ توبه جا چار فائدا قرآن ۾ لکيل آهن. گهڻا؟ گهڻا؟ چئن جا مريد ڏاڏا چئو گهڻا؟ زور سان. گهڻا؟ چار فائدا توبه جا قرآن ۾ لکيل آهن. سبحان الله چئو ته قرآن پڙهان. زور سان. ٻيا مائي اترڻ آيا، مائي کي واڱڻ کپائڻ آيا. پنهنجو ٽيم غائب ڪن اڃا ته ماني به نه کاڌي اٿم. ڇا ڪري بچي هجي. ريل مولوين جي آ. توبه جا چار فائدا. گهڻا؟ چار. قرآن ٿو پڙهان اڻٽيهون سيپارو سورة نوح. رب ڇا ٿو چئي، فقلت استغفروا ربڪم انه ڪان غفارا. توبه جو پهريون فائدو ٽوٽل گناهه معاف. پهريون فائدو. ٻيو فائدو، يرسل السماء عليڪم مدرارا برڪتن وارا مينهن وسائيندو آهي. توبه جو ٻيو فائدو. ٽيون فائدو، ويمددڪم باموال مال ۾ برڪت. رب ٿو چئي گناهن مان هٿ ڪڍ مال ۾ برڪت. گناهه مان هٿ هيٺ ٿو رنگون به نچايان، شراب به پيان، ممتاز مولوي به گهايان. روزي ۾ به برڪت ٿي نه ڪونه ٿيندو. رب ٿو چئي، گناهه مان هٿ ڪڍ، روزيء ۾ برڪت. ابا هڪڙي کي زڪام به هجي، ٺوڪي آئس ڪريم به کائي. ٽڪاڻو ڇڏيندو؟ لڳايو نه ڊاڪٽر. پر ڪراچيء جي ڊاڪٽر کان دوا وٺي. ڊاڪٽر چوندو، آئس ڪريم ته پري، پر ڄٽ جا پٽ ٿڌو پاڻي به نه پيئن. روزيء ۾ برڪت ناهي، گناهه معاف نه ٿو ڪري. رت جي گناهه مان هٿ ڪڍ، وري انتي تو ڪونه پيا موال، مال ۾ برڪت. قرآن ٿو پڙهان، مولي برڪت رکائين بدالي اعمال مٿي تي. قرآن ويمددڪم باموال، توبه جو ٽيون فائدو، الله ٿو چئي مال ۾ برڪت، گناهه مان هٿ ڪڍ، مال ۾ برڪت. توبه جو چوٿون فائدو، وبنين، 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 رڳو پٽ ئي پٽ ڏيندومانء. نياڻيون ته وڻن ئي نٿيون نه. منهنجي سهڻي عليء کان پڇو، علي! قرآن سمجهاء، پر دنيا جي ڪنهن شيء جو مثال ڏي. مولا فرمايو، قرآن جو مثال به پاڻيء وانگر. چي، ڪيئن؟ چي، پاڻي سخت شيء کي نرم ڪندو آ، قرآن پٿر دل کي پاڻي ڪندو آ. پاڻي سخت شيء کي سڀ هاري ويٺا آهيو، ريج ڇو ڪندا آهيو؟ کيترن ۾ رونبو ڪيو نه ته روئي ڪندا. بروهي ته وڏا هوشيار آهن. بروهين جي جنت ۾ ڪالوني الڳ آهي. بروهين کان پڇندين نه ڪاري گلبهار اراضي ڪڏهن خبر آهي. خبر سڄي هوندن ڪڏهن خبر آهي. بروهي عالمن جا خادم ٿيا خدا جو قسم دبئي مان سڪندر بروهي اعجاز بروهي مون ڏي فونون به ڪندا آهن وري مال به موڪليندا آهن. علي ٻيو دليل ڏي. چي پاڻي ويران زمين کي آباد ڪندو آ، قرآن ويران دلين کي آباد ڪندو آ. علي ٽيون دليل ڏي. چي پاڻي پليت شيء کي پاڪ ڪندو آ، قرآن پليت دلين کي پاڪ ڪندو آ. علي چوٿون دليل ڏي. چي پاڻي باهه کي وسائيندو آ. پاڻي باهه کي باهه جو لڳي ته پوء بروهي پيٽرول کڻي ايندا. مون کي اصل جريب کن هجي. لاش ڪڍو. علي چوٿون دليل چئي پاڻي چئي پاڻي الله باهه کي وسائيندو آ قرآن جهنم جي باهه کي وسائيندو جيء ۾ جايون ڏيو قرآن کي تبرڪت بالقرآن. چوندا ڪرونا ٿي اچي ڪرونا اچي رتي تي خدا جو قسم آ جي ڪرونا آئي نه مولي مٺن سان پرڻائيندس. ڪرونا ڪترينا جي وڏي ڀيڻ. ڪرونا مسلمانن جي لاء ڪونهي. هاڻي مان ڪراچي هڪڙي ڊاڪٽر سان وڙهي پيس. مون چيو چريا ٿيا آهيو ڇا؟ ڪرونا مسلمانن لاء ناهي، ڪرونا ڪافرن لاء آهي. ڪرونا مون چيو شروع ڪاتو هوندي چين مان. چينين کاڌا چمڙا. چينين ڇا کاڌو؟ اتئون به ڪرونا اسان چمڙا کائيندا آهيون ڇا؟ ڪوڪي هئي اسان کي. اسان کي قرآن ڇا ٿو چئي؟ سبحان الله چئو ته قرآن پڙهان. قرآن جا قرآن جا عاشق ٻئي هٿ بلند ڪري چئو. ٻئي هٿ ٻئي هٿ قرآن قرآن ڇا ٿو چئي؟ قرآن ٿو چئي يحل لهم الطيبات ويحرم عليهم الخبائث. قرآن ٿو چئي حلال شيون مان رب پاڪ ڪيون اهي کائيندا ڪيو حرام جي ويجهو ئي نه ويندا ڪيو. ڇو ٿيندي ڪريو نه ڪريو ٿيو آهي. انگريز چئي ٿو رات جو ملو نه هڪ ٻئي کي چئو گڊ نائيٽ معنيٰ رات خير جي باقي صبح جو رتي ديري پادر پسيا پيا صبح ٿئي نه پوء هڪ ٻئي کي چئو گڊ مارننگ صدقي وڃي پر اسان جو اسلام ڇا ٿو چئي پاڻ ۾ ملو نه چوندا ڪيو السلام عليڪم ورحمة الله وبرڪاته انهن جي معنيٰ ڇا آهي تو تي سلامتي هجي تو تي رحمت هجي تنهنجا کيسا سدائين پيسن سان ڀريل هجن. برڪات هجي معنيٰ ڇا آهي پڇو برڪت کان. اسان جي نبي اسان کي هٿ ۾. هٿ ڪري ويو ڄاوا هيا سوکي مان نڪتا. اسان جي نبي سائين اسان کي هٿ ورهائي ڏنا. هي سڄو هٿ آ نه، هن سان ماني کائجو، پاڻي پيئجو، خيرات ڏجو، سير وجهجو، الله جي نالي چندو مولوين کي ڏيو ته هن هٿ سان ڏجو. هي هن هٿ سان کائبو، پيئبو، خيرات ڏبي. هي هٿ کائڻ پيئڻ جو ناهي، باٿ روم مان تو سمجهايا آهي ته. ۽ انگريز ڇا ٿو چئي هٿ نه ٽشو استعمال ڪيو هيٺ به اهو ئي ٽشو ٻوٿ به. انگريزن وٽ اس نڪرندي آ نه. انگريز اس ۾ ويٺ هڻندا آهن جي گوپانگن جا گڏا. ان کي انگريز خبردار اسان جي ڪاميابي محمد جي سنت ۾ آ. قرآن کي چمڙي پاء. ڪا مهينو آهي اسڪولن جو لاڪ ڊائون آ. اسان جي ٻچن جي تعليم تباهه ڪئي اٿئون. اها تهاري ڪرونا بروهين جي مدرسي ڇونه ٿي اچي. اچي ته بيلچا ٺوڪيان. ايڏا اسان جي اسڪول جي ڇوڪرن کي ٽپ ڏياريا اٿئون. ڇهين وارا ستين ۾، ستين وارا اٺين ۾، اٺين وارا نائين ۾. ان ڏينهن مان خيرپور پيو وڃان، ننڍڙا ڇوڪرا اسڪول پيا وڃن، گاڏيء ۾ کنيو مان. منهنجو اسڪول اڃا بورڊ لڳو پيو هو. بورڊ تي لکيل هو چانورن جي اسپتال. ڇوڪرا پيا پڙهن چانورن جي اسپتال. اهي جي لاڪ ڊائون جا پاس ڪيا. عمران خان شادي هالن تي پابندي هنئي آ. شادي هال بند ته ڇڙا پلال ۾ سمهن. شاديون ڪيو ڇوڪرؤ نه ته هيل ايڏو سيء پوندو آ ايڏو سيء پوندو ايڏو سيء پوندو آ. ٻاونجاهه سالن جو سيء هيل رڪارڊ ٽوڙيندو. موسميات کاتي جي رپورٽ آ ٻاونجاهه سالن ۾ ايڏو سيء نه پيو آ جيڏو هيل سيء پوندو. هيل ٽي ماڻهو سيء کان بچي سگهن ٿا ٻيا سڀ سٽ هئا. ٽي ٽي گهڻا؟ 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 ٽي ماڻهو سيء کان بچي سگهن ٿيو ڳڻجا ڪهڙا؟ هڪ سرن جي بٺي وارو، ٻيو هوٽل تي چانهه ڪرڻ وارو. شاديء وارو. جو ته ٽئي مچ تي. شادي شادي ڪجهه ته ڇورن جو وات پاڻي ڪيان. ڇا ٿئي ٿو اڃا ڇورا چنبڙيا پيا نه اڄ تقرير اهڙي ڪجانء اهڙي ڪجانء اهڙي ڪجانء جو بابو سمجهي پڻي خطبي واري لچ کان سوا ڪونه سمجهان. گهڻئي ٿا پوڙهن کي چئون ڇوڪرن جون شاديون ڪرا سائين ڇهه مهينا رتو ٻيڙو بند ٿيو لاڪ ڊائون ٿي وئي سارين به اهو مزو ڪونه ڪيو دعا ڪيو الله ڪڻڪڙيء ۾ ڪا برڪت ڏي. تو ته ٻه پس لکيا ڇوري جا ته ڇهه پس لکيا. نه ڪيو شادين ۾ اجايا خرچ. نبي سائين کان پڇيو، يا رسول الله! ڀلي شادي ڪهڙي آ؟ سبحان الله جو ڏه حديث پڙهان. زور سان. نه يار هاڻي توهان ٿڪجي پيا آهيو. نه نه بس هاڻي ڀلا جيڪي ٿڪا هو ڏاڍيان جو سبحان الله. نعري تڪبير شان مصطفيٰ شان صحابه جمعيت علماء اسلام قائد جمعيت حضرت مولانا فضل الرحمان نعري تڪبير. حضور جي هر ادا نرالي آ. متان ڪو چوي مان جهڙو آ مان جهڙو آ. توکي پگهر اچي ته ڌپ جهڙو بغل ۾ ڪتو منهن پيو ڏي. حضور کي پسينو اچي ته عطر جي خوشبو. تو ڳالهائين ته وات مان ٿڪون نڪرن نبي ڪلام ڪري ته نور جون لاٽون. تون اشارو ڪري ماڻهو بچو سمجهي وڙهي پون. محمد اشارو ڪري چنڊ ٻه ٽڪرا ٿي ڪري. تو به ماء جي پيٽ ۾ رهيو آن، مان به رهيو آن، نبي سائين به رهيا، اها رات جو فرق اسان ماء جي پيٽ ۾ ڪري هيڏي خوش ٿيون نه هيڏي خوش ٿيون، جهڙو ڪرڪيٽ به ٿو کيڏي، حرام جو ماء کي سمهڻ ڏيو، پر امان the جي حضور منهنجي پيٽ ۾ اوڳرائي ڏيان ته عطر جي خوشبو پٿر تي قدم رکان ته پٿر اٺو بڻجي، مان جبلن ۾ ٻڪريون چاريان پٿرن مان آواز بشريٰ لک يا آمنه! آمنه مبارڪ! تنهنجي پيٽ ۾ اڳين جو سردار، پوين جو سردار، نورين جو سردار، آمنه! اهو ٻچو ڄمئي ته نالو ئي محمد رکجانس. تون به ڄائو آن، مان به ڄائو آن، نبي سائين به ڄائو آ، ڏينهن رات جو فرق. اسان پيا ڄمون نه، امان لاڙڪاڻي داخل هئي. بابو ٻئي هنڌ مٿي کي ڏيئي اسپتال جي در تي روئي پيو. خدا ڪري ڇورو غير سان ڄمي پاڏو نه کپائڻو پئي. تون ڄائين هن پڻهين کي پنڻ جهڙو ڪري پوء آئين. پر محمد پيو ڄمي ته نور جون لاٽون پيو اچن. امان جي فرمائش ته مڙا محبوب ڄمن پيا. مان اهڙي خيمي ۾ پئي آن. مان وٽ تيل ڪونهي جو ڏيئو ٻاريان. سائين جا ڄاوا ايڏو نور نڪتو ايڏو نور ايڏو نور ايڏو سبحان الله جو ته ٻڌس. امان جي فرمائش خيمو روشن مڪو روشن پهاڙ روشن جبل روشن پٿر ايڏو نور جو ويٺي ته مڪي ۾ هان پر شام جو ماريو مان آمنه پنهنجي اکين سان ڏسان. حضور جي ڄمڻ سان نور جي لائٽ مصر نه يمن نه شام ملڪ وئي ڇو؟ ابراهيم عليه السلام جي قبر اوڏي هيا حضرت اسماعيل جي قبر حضور جي ڄمڻ سان نور جي لائٽ هڻي رب حضرت ابراهيم جي قبر تي اطلاع ڏنو مسڪال ڏنائين ابراهيم جنهن محمد لاء تو ڪعبي ۾ روئي دعا ڪئي اهو مٺو محمد اڄ مڪي پاڪ ۾ پر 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 حضور ڄاوا ڄمڻ سان سر سجدي ۾ ڄمڻ سان اسان جا ڄمڻ سان رانبٽ ڄمڻ سڄو رتو ڊيرو اچي مٿي تي کڻا ٿا. هي حضور ڄاوا ههڙو پروين جهڙو ڪامياب جلسو يار مان نه ڏٺو. الله. پوء يار توهان جنتي آهيو. هاڻي مون کي لڳي ٿو ته منهنجي معاشي به گهٽ. اڄ بروهي ٿڪ ئي ناهي ۽ بروهي ياريء جا ڀلا اٿو. سنگت ۾ بروهين جو سئو مينهون ڪوهي ڇڏيو. سنگت ۾ ڪجهه به نه چوندا. باقي جهيڙو ٿئي ته چانهه جي ڪوپ تي به تيرنهن خون ڪندا. بروهين کي جهيڙي کان ملائڪن ئي پناهه ڏني. انگريز به ڇو ته بروهين کي ڪچهري ڪئي انگريز به اچي ٽپي کائي. نبي سائين ڄاوا ڄمڻ سان سر سجدي ۾. هاڻي مان سکر تقرير ڪئي پوء هڪڙو همراهه مان کي ڦري آيو مون کي چيو مون کي ڪربلا ٻڌاء. هاڻي مون کي سردارن گهرايو ته ڪارو جبو پايس. هڪ ٻئي کي پيا چون ڪوٽي هڻ ڪربلا ڇو هوندا پيا. مون چيو يار مان مصروف آهيان الاهي منهنجا الاهي جلسا آهن ڏينهن ۾ ٽي ٽي چار چار مان پڄي نٿو سگهان. مون چيو مان ٻن لفظن ۾ ڪربلا ٻڌايان؟ چئي پيو عجيب مولوي، ڪربلا جو هيڏو وڏو داستان ٻن جملن؟ مون چيو ها، چئي ٻڌاء. مون چيو ڪربلا مان ٻه سبق وڏا مليا، ٻه، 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 گهڻا؟ ٻه. پهريون سبق، سيدن سجدو نه ٿيو. ٻيو سبق، بيبين پردو نه ٿيو. خدا جو قسم ڊوڙي مون کي نرڙ تي چمي ڏئي مون کي پٺي ٺپي چي مولوي تو جهڙي ڪربلا مون کي ڪنهن نه ٻڌائي. ڪربلا جو پهريون سبق سيدن سجدو نه ٿيو. علي اصغر قربان، علي اڪبر قربان، گهوٽ قاسم قربان، عباس جا بازو ڪٽجي ويا، 72 ساٿي پٺا پيا، چي ٿو شمرا مان کي ٻچا پيارا ناهن حسين کي رب جي نماز پياري. نعري تڪبير شان سيدنا امام حسين شان اهل بيت جمعيت علماء اسلام نعري تڪبير. ڪيا جلوه ڪربلا ۾ دکايا حسين ني. سجدي ۾ جاڪي سر ڪٽايا حسين نيزو بسر ٿا زبان پر ٿي آيت قرآن اس طرح سنايا حسين. حضور ڄاوا نماز نماز نماز. اڄ کوڙ صوفي پيدا ٿيا آهن سائين نماز تي ٿوري آ ڏاڙهي پٽڪي تي ٿوري آ نيت صاف هجي دادا چيو نيت صاف هجي منهنجي نيت صاف آ نه پوء گانء تي ڇو پاتي صاف آ مال تريء تي هجي سچ ۾ نه صوفي اچي دادو. نماز ضروري آ نماز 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 ضروري آ ضروري آ ضروري آ ضروري آ. هاڻي رت جهڙي وارو پڇو ڪيترو ضروري آ پڇو رسيام رسيام. جيترو ڪپڙن ۾ ڪائنچ ضروري آ. گرمي ڏاڍي آ پٽڪو لاهي ڇڏ اڃا گرمي آ ٽوپي به لاھ اڃا گرمي تنگ ٿي ڪري چولو به لاھ اڃا گرمي تنگ ٿي ڪري گنجي به لاھ پر ڪيڏي به گرمي هجي ڪيڏي به گرمي هجي رتي وارا ڪانئچ مان هٿ ناهن ڪڍڻا. ڪيڏي به سختي هجي نماز مان هٿ ناهن بيشڪ. حضور ٿو فرمائي، من اقامها فقد اقام الدين ومن هدمها فقد هدم الدين. حضور ٿو فرمائي جنهن نماز قائم ڪئي ان محمد جو سڄو دين قائم ڪيو. سبحان الله. ومن هدمها جنهن نماز مان هٿ ڪڍيو ان سڄو دين ڊاهي. نماز نماز مسلمان ئي نماز نه پڙهي مسلمان آ نالو جادي عبدالله نماز پڙهندو آ نه درزي آ ڪانچ سبڻ اچي ٿي نه لوهر آ ڏاٽو ٽپي ڏي نه ڊاڪٽر آ بل بل بل. مسلمان ئي نماز نه پڙهي چريا ٿي هليو ڇا؟ بس ڪيان. سينجل وارن جي رش ٿي. هاڻي مون کي زرداري هائوس تي گهرايو. مان به ته اسڪولي ماڻهو آهيان نه، جتي هڻو اتي ڦٽ. لاڙڪاڻي جي ايس پي گهرايو. ايڏي رش ٿي سينجل جي ذريعي تي ڇورن جبو ڀاڳيو. مس پوليس گهرائي منهنجي جان ڇڏائي. خبردار! اصلي تعليم مدرسي جي آ، دين جي آ، جنهن سان الله جي سڃاڻ ٿئي، خدا جو قسم! حضرت عيسيٰ عليه السلام ڄائو، ننڍڙو ننڍڙو، امان مريم اسڪول ۾ استاد، جي امان، منهنجي ٻچي کي پڙهاء، ها امان تون وڃ مان پڙهاء، استاد جي پٽ چيو، الف، چي الف، چي الف جي معنيٰ، چي معنيٰ ڪانهي ڪا. عيسيٰ عليه السلام جو معنيٰ ڪيئن ڪونهي؟ رب سڄي دنيا ٻن لفظن تي بيهاريا، هڪڙو ڪاف، ٻيو نون. رب چيو، ڪن، ٿي ته ٿي پئي، تون ٿو چئين الف جي معنيٰ؟ پهرين ڏينهن ماستر جا پگهر ڪڍي چيائين. ماستر، خبر اٿو پاڻ کي هوا حياتي ڏي ۾ ايڪ ڏون ٻنون پنج. ماستر ته چوندا قيامت تائين ڪرونا هجي. سڀ ننڪي کي محنتي آهن. وري عيسيٰ عليه السلام چيو، الف، چي الف، چي الف جي معنيٰ؟ چي معنيٰ ڪانهي ڪا؟ چي معنيٰ ڪيئن ڪونهي؟ چريو آهين؟ ته ماستر ڪاوڙجي پيو، چي ڀلا تون ٻڌاء؟ عيسيٰ عليه السلام چيو، لهو ڪرسيء تان، ويهه بئنچ تي، اچئي ڪجهه ڪونه جڏهن ڪرسيء تي ويٺو. ڇو ته نبي ڊائريڪٽ رب جا شاگرد آهن. نبي دنيا ۾ ڪنهن وٽ نه پڙهندو آ. ٻڌي ڇڏيو. کوڙ اسان جا ڄٽ چوندا آهن نبي سائين جبريل وٽ پڙهيا، جبريل حضور سائين جو استاد آ، ڪنهن ڄٽ توکي چيو آ جبريل پٽي آ، سليٽ آ، بورچ آ، اسان جي نبيء جو استاد رب پاڻ آهي. ڳالهيان ٿا چئو سبحان جڏهن حضور سائين تي قرآن نازل ٿيندو نه سائين جن جلدي لفظ دهرائيندا رب ڇا چيو لا تحرڪ به لسانک لتعجل به ان علينا جمعه وقرآنه زور آ ڇا؟ مٿي ڪري وارو جي بي هو ته مان پڇي ڏني وائش ڪيان نه ته مان ٻانهون ٿو ٻڌان دعا کان سوا نه وڃي. اڄ دعا مان صفا رائي ونڊ واري ڪرائيندس. ڪرونا رتو تيرو ته ڇڏي ويندي پر سڄو ملڪ ڇڏي. وڏي ڪرونا ته عمران خان آ. چئو ته هن ٿڌڙي مان جان ڇڏائي. ههڙو بکيو وزيراعظم اسان کي نه مليو چئي ٿو ليٽرين ۾ وڃو نه مون کي ڏهه رپيا ڏئي پوء وڃو وزيراعظم آهي يا ڀنگين جو جمعدار آهي. عمران اسان جو اسان جو جهيڙو ختم نبوت جي لاء آ هو قاديانين جو وفادار آ اسان محمد جا وفادار آهيون ختم نبوت جا عاشق ٻئي هٿ بلند ڪرڻ جا ٻئي هٿ ٻئي هٿ ٻئي هٿ. شان ختم نبوت شان ختم نبوت نعرہ تکبیر جمعیت علماء اسلام حضرت علامه راشد خالد محمود سومرو قائد جمعیت حضرت مولانا فضل الرحمان صاحب نعرہ تکبیر. رب ته عمران جا سڀ منصوبا مليا ميٽ ڪيا. عمران ڇا چوندو مين مولانا فضل الرحمان کو سياست سي آئوٽ ڪر دونگا. رب چيو تون وزيراعظم ٿيندين ته به ٿڪ لعنت جا مينهن وسندئي. مولانا فضل الرحمان پارليمينٽ کان ٻاهر هوندو ته به يارهن پارٽين جو ليڊر بڻبو. نعري تڪبير قائد جمعيت حضرت مولانا فضل الرحمان صاحب نعري تڪبير علماء حق علماء ديوبند. مريم نواز ويٺي ته بلاول به جهڙي نياڻي آ جو هن الا حياتي ڏيس محترمه جي سوکڙي. هيڏانهن مريم نواز ويٺي آ هيڏانهن بلاول وچ ۾ شينهن ويٺو. خدا جو قسم اڄ بلاول به چئي ٿو منهنجو ليڊر مولانا فضل الرحمان مريم نواز به چئي ٿي منهنجو ليڊر مولانا فضل اهڙي مولانا جن کي مولوي وڻندا ئي نه ها اڄ شينهن وچ ۾ ويٺو آ. اڃا ته هڻ وڌي. هڪڙو ڇوڪرو ماء کي امان نه ڪوٺيندو ٺڪ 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 چوندو مون کي لڄ ٿئي ماء کي امان ڪوٺيندي لڄ ٿئي. ويو جو رتي ڌيري شهر اچي ويو ڇورن بوٽ ٺوڪيس اتئون کان وٺي رانڀٽ شروع ٿي اما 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 جل پيا نه. هاڻي ته خدا جو قسم آ بلاول به مولانا سان گڏ آ مريم نواز به گڏ آ هاڻي عمران نه لٿو نه ڪنڌ کان تنهنجي پيء جو ملڪ آ، جيترو اسرائيل کي تسليم ڪيو، هيڏو فلسطينين پنهنجو خون وهايو، قبلي اول آ، سترهن مهينا نبي سائين بيت المقدس ڏي منهن ڪري نماز پڙهي آ، هي نبين جي سرزمين آ، بيت المقدس نبين جي سرزمين آ. يهودي ته چون ٿا جي هن تي قبضو ڪيون ته وري ڪعبي ۾ اچو. ان جي ڪري مولانا فضل الرحمان ايڪيهه جنوريء تي ڪراچيء ۾ اسرائيل مرده باد ريلي رکي آمريڪا کي پيغام ڏيڻو آهي اي يهودي ڪتو پنهنجو سازشون بند ڪيو عمران کي لغام ڏيو اسان ڪعبي تي به چوڪي ڏينداسين بيت المقدس تي به چوڪي ڏينداسين. هن کي خبر آ نه ويچارو ڦريل مولوي آ. پيسا به ڦري ويا، موبائلون ڦري ويا. تنهنجي هڪ وئي آ منهنجو ٽي ويا. پڇاڙيء جهل دٻو به چئي ويا. ڌاڙيل مون کي هتي ڪري سنگ رکيو. هتي ڇا پيا چوان؟ ڇا ته خلق آئي آهي. لوٽا حرامي آهيو، خلق کي پيا توهان ڇڄڻا آهيو. وري سڃاڻن پيا، وري تارا پيا ملائين. مون کي جن ڦريو اهي ڌاڙيل آ ڇا؟ اهي لوسي آ. ڌاڙيل عالم کي ڦريندو، سيد کي ڦريندو. قرآن واري کي ڦر ڌاڙيلو پرو چانڊيو. اڙي شينهن پرو چانڊيو بس بيهاري ڦر جي لا مٿي چڙهي ويو بس ۾ ڏٺئي ته ٻه ڇوڪريون ويٺيون هيون ڌاڙيلن کي چئي ڇڏيو بس مان چئي سائين ڇا ٿيو چئي نياڻيون ويٺيون نياڻين جي منهن تي چانڊيو ڦر ڪري چانڊيي جي غيرت برداشت نه ٿي. ڪا سنڌ جي روايت به آهي. اسان جنازا پڙهون، نڪاح پڙهون، ڦريو به اسان کي. برڪت قسم جي اسان ڪيڏو ماڻهن کي ڪم ٿا ڏيون. ڪم کان علاوه اسان جو نڪاح پڙهي مزا اسان وٺ آهن. وري دنيا مان وڃو ٿا، دين ڏياريو، پاڪ ڪيو، صاف ڪيو، دعائون ويٺا ڏيون، اللهم اغفر لحينا وميتنا. ڪنهن غريب ملي تڙ ڏيڻ جو ڏيڍ سئو ورتو نه ان کي گاريون ويٺا ڏين. ملان به حرامي ٿيا آهن، تڙ جا به پئسا ٿا وٺن. تڙ ڏيڻ سولو آهي، سڀ ڪپڙا ڌوئڻ مان به چيس مان هزار رپيا ٿو ڏيان مون کي تڙ ڏيندو پئسا. خبردار! رب ڇا چيو؟ سنقرئک بس هاڻي پنجن منٽن ۾ واعظ ختم ٿو ڪيان. پوء دعا مان اڃا کلي تقرير ڪندس ته جمل مولوي برڪت گهرائيندو. هي چونڪ تي چارئي گيئر ڦري اتي مزو ڏجان پوء جيڪا مان شادين تي تقرير ڪندس. گيئر مان رتي ڀيري اچان نه سائين چونڪ تي مولوي گهرائي چارئي گيئر ڦري وڃي. اي رب ڇا چيو؟ سنقرئک فلا تنسيٰ سهڻا اهڙو پڙهائيندومانء، اهڙو پڙهائيندومانء، اهڙو پڙهائيندومانء جو قيامت جي ڏينهن روزي مان اٿندين ته به زبان تي رب جي رحمت وٽو دنيا جا پڙهيل وساريندا، سهڻا تو روزي مان اٿندين قرآن، قرآن، قرآن. عيسيٰ عليه السلام ڪرسيء تي ويٺو، اچي جو الف تي تقرير ڪئي، اي هي خدا جو قسم! اچي جو الف تي ۽ عيسيٰ عليه السلام واحد نبي اٿو جنهن ڄمڻ سان تقرير ڪئي آهي. ڄمڻ سان، ڄمڻ، اها تقرير قرآن ۾ لکيل آهي، ڇا چئي؟ قال اني عبد الله آتاني الڪتاب وجعلني نبيا. وجعلني مبارڪا اينما ڪنت واوصاني بالصلوة والزڪاة ما دمت حيا وبرا بوالدتي ولم يجعلني جبارا شقيا. ايڏي وڏو مان سفر ڪيو آ اڃا ماني به نه کاڌي اٿم سچي ڳالهه ها جڏهن عيسيٰ عليه السلام الف تي تقرير عيسيٰ عليه السلام واحد نبي اٿو جنهن نبي سائين جي اچڻ کان پهريون به تقرير ڪئي اها تقرير به قرآن ۾ لکيل آ ومبشرا برسول ياتي من بعد اسمه احمد ٻئي تقريرون قرآن تڏهن نبي سائين فرمايو، عيسيٰ پٽ مريم جو مان محمد کي زماني جي حساب سان صفا ويجهو آ، ڇو ته ليس بيني وبينه نبي ان ۽ مان محمد جي وچ ۾ ڪو نبي ڪونهي. الله جڏهن عيسيٰ عليه السلام الف تي تقرير ڪئي الله جي توحيد جا دليل ته ماستر جي اکين مان ڳوڙها وهي ويا روئي پيو. چي تون پڙهڻ نه آيو آن تون پوري ڪائنات کي پڙهائين. پنهنجي رب کي سڃاڻو توحيد تي پڪا ٿيو. صحابه ڇاتي مارون کاڌي توحيد تي. سهڻو صديق رت ۾ ڳاڙهو ڇو توحيد. تڏهن ته منهنجي مولا علي کان جمعي جي ڏينهن چٺي لکي پڇيو ته علي! هن امت ۾ وڏي ۾ وڏو عالم ڪير؟ چي هن امت ۾ وڏي ۾ وڏو عالم ابوبڪر صديق آهي. هي مولا علي جي فتويٰ. مشرڪن جي ور نه چڙهو. اسان جا به پير آهن، هاليجي وارو اسان جو مرشد آ، امروٽ وارو اسان جو مرشد آ، ٻير شريف وارو اسان جو مرشد آ، ڊاڪٽر جا ٻچڙا اسان جا مرشد آهن. پر جي خدا جو قسم آ پير ڏسڻو اٿو نه هن دور ۾ صفا جهڙو ولي اهو ڀائو مسعود. ڀاء مسعود سومرو جهڙو ولي آ. وڏا سارا جبا ڏسي ۽ ڀلجي ويا. جهڙو ولي ڏسڻو اٿو نه ڀاء مسعود سومرو آ. خدا جو قسم آ اهڙو نفس جو موچڙو هنيو اٿئي. اڳلي سال مون سان گڏ هو جيڪب آباد جلسو به ويجهو هجي صفا مان چيوسين توکي ڇڏي اچان جلسي وٽ چي نه ٿيلهي کڻي گاڏيء تان لهي بيهي رهيو. ڊرائيور چوي ٿو ته نفس ڪيڏو ڪمينو آ ته گاڏيء تي وڃان مان ٿيلهي هٿ ۾ ڪيئن ٿي ائين ٿي هلو متان اسان جا جبا ڏسي ڀلجو. ٻه نمبر پيرن جي ور نه چڙهو. هاڻي هڪڙو مريد پنهنجي ٻه نمبر پير کي گهر وٺي ويو ته ان مرشد ڇا چيس ٻه نمبر هو نه چي ننڍيون وڏيون مايون گڏ ڪر مان سڀ ڏسان پوء سڃاڻان پوء قيامت ۾ ڇڏايان. ڪيڏي ٽل ٿو ڪري پراين ماين ڏسڻ لاء. مريد رڳو مان جهڙو چريو هجي ڏاٽو کڻي ڪن ڪپيائينس مرشد جو اڙي هي ڇا؟ جيسين قيامت ۾ مرشد هوندا گهڻا، اسان به سڃاڻون ته اسان وارو ڪن ڪپيل ڪونهي. دنيا تي درسگاهه پڙهندو رهو سدائين. مان قاري گل بهار کي مبارڪ ٿو ڏيان. مدرسي جي مهتم کي مبارڪ ٿو ڏيان. جامعه اشرفيه جي استادن کي، مهتم کي، قاري گل بهار کي، انهن ٻچن کي جن قرآن پڄايو، ان جي پيء ماء کي خدا جو قسم دعا ڪيو الله ان جي ختمن کي عرش تي قبول فرمائي. دعا کان سوا ڪير به نه وڃي. مان اڃا گهڻو واعظ ڪيان پر سيء به الائي پئجي ويو آ، ليٽ به الائي ٿي وئي آ. هاڻي ٽي 12 هاڻي ٽي دفعا هي لفظ ڏاڏيان جو سبحان الله والحمد لله ولا اله الا الله والله اڪبر سبحان الله والحمد لله ولا اله الا الله والله اڪبر سبحان الله والحمد لله ولا اله الا الله والله اڪبر. الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الڪريم ربنا اتمم لنا نورنا واغفر لنا اللهم نور قلوبنا بالقرآن وزين اخلاقنا بالقرآن ونجنا من النار بالقرآن اللهم اني علي ذڪرڪ وشڪرڪ وحسن عبادتڪ اي الله ڪرونا کان پوري انسانيت جي حفاظت امت مسلمه جي حفاظت پوري دنيا جو لاڪ ڊائون ختم وري ڪعبة الله شريف کي طواف صاحب وري مديني ۾ محبوب جي عاشقن جي رش اللهم ارفعنا عنا البلاء والوباء والطاعون والفتن والڪرونا اسپتالن کان بچا ڪورٽن کان بچا ٿاڻن کان بچا روڊ حادثن کان بچا الله ان مدرسي کي قيامت تائين آباد ڪر قرآن جو توارو جاري فرما قاري گل بهارن جن استادن جي محنت کي قبول اي الله جن ٻچن ختم پورا ڪيا دستار ڪين جي ختمن کي عرش تي قبول اي الله اي الله اسان جي ملڪ جون رونقون وري بحال ڪر اي الله رتي ديري جون رونقون بحال ڪر اسان جي بيمارن کي صحت عطا ڪر اي الله جيڪي توکي پيارا ٿيا ان جي بخشش جي قبرن کي جنت جو باغ ان جي روحن کي راحت نصيب ڪر اي الله اسان جو وڏو سوال اهو ٿي رب اسان کي معاف ڪر اي الله اسان کي معاف ڪر معافي جي قابل ناهيون ته به معاف ڪر. هي جامع اشرفيه ۾ ڪيڏو وڏو مجمعو آيو. بزرگن جا بيانات ٻڌا اٿم، عالمن جي زيارت ڪئي اٿم، تنهنجي در تي ويٺي اي الله اسان رات جا سوالي آهيون، رات جا سوالي رتي ديري جا سيٺ به خالي نه وٺن. اسان جو وڏو سوال اهو ٿي رب اسان کي معاف ڪر 70 مظلوم مائن کان وڌيڪ پيار ڪندا اي الله اسان جي خطائن کي معاف ڪر اللهم صل اسم محمد جسم محمد روح محمد بلد محمد بناصية وجه وجيه محمد قريب محمد رحيم محمد اي الله سڀني مدرسن جي حفاظت فرما سڀني مرڪزن جي حفاظت فرما قائد جميعت مولانا فضل الرحمان جي حفاظت فرما ڊاڪٽر صاحب جي ٻچڙن جي حفاظت فرما اي الله ناموس رسالت لاء ناموس صحابه ناموس اهل بيت لاء الله سائين اسان جون جانيون قبول فرما اي الله ايڪيهه جنوري تي جيڪو ملن مارچ ٿئي پيو ڪراچيء ۾ الله سائين ان کي ڪامياب رڪاوٽون دور فرما قبلي اول کي آزادي نصيب فرما جيترو ٽيم دنيا ۾ رهائين ڪلمي جي تمار سان راه پاڻ ڏي گهرائين روڊ تي هجون اسپتال ۾ جٿي هجون زبان تي پاڪ ڪلمو جاري فرما آمين لا اله الا الله محمد رسول.